دلير سنڌي جي اڄ جي گڏجاڻيء ۾ توهان سڀني جو سواگت آهي. انسان پنهنجي انسانيت جي راهه تي اڳتي وڌندو رهي ۽ انهن کي پنهنجي انسانيت جي راهه تي هلڻ ۾ ڪا تڪليف پيش نه اچي ته رهنمائيء لاء بار بار ڌرتيء تي سنتن، پيرن، پيغمبرن جنم ورتو آهي ۽ ڀٽڪيل، دکي، پريشان ماڻهن جي رهنمائي ڪئي آهي. اڄ اسان خوش قسمت آهيون جو اڄ جي دلير سنڌي جي گڏجاڻي ۾ اسان سان گڏ موجود آهن حاضر سوروپ سائين ساڌرام صاحب جي، پوڄ ڏيوڙي صاحب سنت سترام ڌام رهڙڪي صاحب سنڌ جا گادي نشين. دلير سنڌي جي اڄ جي گڏجاڻي ۾ توهان جو سواگت آهي. سائين جن اسان پهرين پهرين اهو ڄاڻڻ چاهينداسين ته توهان جو جنم سنڌ ۾ ڪٿي ٿيو؟ سچو سترام سڀ کان پهرين ته جنهن پيار ۽ محبت سان انهي ڪاري کي اڳتي وڌائي رهيا آهيو انهي جي لاء سڀني کي سنت سترام ڌام راڙڪي صاحب سنڌ جي طرفان آشيرواد ۽ ڌنيواد. راڙڪي صاحب سنڌ ۾ جنم ٿيو سنت سترام ڌام جي پيار ڀري ڀومي تي ۽ ان وقت به اتي ئي رهڻ ۽ وسڻ سڀ ڪجهه اتي ئي آهي. اسان ڄاڻڻ چاهينداسين ته توهان جي ڪتابي شڪشا ڪٿي شروع ٿي ۽ توهان ڪيتري پڙهائي ڪئي؟ جڏهن منهنجو جنم ٿيو ته ڇهن ڏينهن جو منهنجي ماء گذاري وئي. اڇا. انهي ڪري پوء وري مان ننڍاڻن ۾ رهيم شروع ۾ ته هي جيڪي ممي دهرا مهاراج جيڪي آهن ننڍاڻن جي ايڪچولي بس جو ڳوٺ هوندو هو خشڪن جروارن کان تقريبن 5-6 ڪلوميٽر ان ڪري شروعات پنهنجي اتي ٿي ته پهريون ڪلاس مان اتي پڙهيم ان کان بعد ڳوٺ ڇڏي ڪري وري اهي جروارن آيا لڏي ڪري ان ڪري سيڪنڊ نانو پريوار جروار شفٽ ٿي آيو اتان پورو گائون جو گائون جيڪو هيو سڄو ڳوٺ جو ڳوٺ پاڻ شفٽ ٿي ڪري آيا جيڪي ئي هندو هيا ۽ هنن جو جيڪو ڳوٺ هيو هيا ئي سڄو پاڻ ۾ ٻيو ڪو ڌاريو هيو به ڪونه هڪڙو به ڪونه ان ڪري سيڪنڊ ڪلاس مان اتي پڙهيو وري ٽيون مان راڙڪي ۾ آيم جتي منهنجو گهر هيو ٽيون ڪلاس مان اتي پڙهيو وري چوٿون ڪلاس ڀر ۾ هڪڙو سميجن جو ڳوٺ هيو اسان کي ڇڏڻو پئجي ويو سال وري مان اتي پڙهيو پنجون ڪلاس ٿورو پرتي پهتو ان ڪري اهو ڇڏي ڪري وري ڀٽي جو ڳوٺ هيو وري پنجون ڪلاس مان اتي پڙهيو ان ڪري ايجوڪيشن هڪ هڪ سال جي پنهنجي ڪلاس ڪلاس ٿي رهي شروعاتي پرائمري ليڪن پوء مان ميٽرڪ تائين ترقي ڪئي فرسٽ ايئر انٽر مان شڪارپور کان ڪئي بي ڪام سکر کان ڪئي وري لا خيرپور کان ڪئي ايم اي شڪارپور کان ڪئي. ته توهان پڙهائي پوري ڪري جيون کي اڳتي وڌائڻ جي باري ۾ ڪيئن ويچار هيا ان وقت جڏهن توهان پڙهائي ڪري نڪرندو آهي ته هر ڪنهن ۾ هڪڙو جوش الڳ هوندو آهي. ته انهي وقت سروس ۽ ڪاروبار مان ٻئي ڪيا هڪ زماني شروع کان واسطو رهيو پوء 90 ۾ وري سائين جو ٿيو سائين گرو درويش جي اڳ ۾ ان کان بعد وري پوء جيڪو مالڪ چاهي اهو ئي ٿيندو ان ڪري اهو ئي ڪجهه ٿيو پوء ان طرف آ وڃي. توهان روحانيت ڏانهن ڪيئن مائل ٿيا؟ شروع کان ئي پريوار جيڪو ئي آهي اهو انهي آستان سان جڙيل رهيو ۽ اسان جي سنڌ جيڪا به آهي اها تقريبن صوفين، درويشن، سنتن ۽ روحانيت جي ڀومي آهي. ڇاڪاڻ ته سنڌ جي ڪڻ ڪڻ تي، شهر شهر ۾، ڳوٺ ڳوٺ ۾ اتي سنتن، فقيرن، درويشن جو واسطو رهيو آهي ۽ شايد سنڌي اها سڀاڳي ڌرتي آهي جتي انسان کي سڀ کان وڌيڪ سمجهه، ڄاڻ ۽ حقيقت ملي ۽ اسان سنڌي جيڪي به آهيون اهي سڀ هر چڱي چيز جو آدر ڪندا، هر بهتر چيز کي اپنائيندا، هر چڱائي کي اسان کڻندا آهيون. ڇاڪاڻ ته شروع کان ئي اسان چڱائي ڏني به آهي، چڱائي ورتي به آهي. اسان ڏسنداسين. ته اسان هندو جيڪي به آهيون انهن جي شروعات ويداس کان ڳڻي ويندي آهي. پر ويد به اسان جي سنڌو جي ڪنٺي تي ئي لکيا ويا، اتي ئي آيا. ان کان بعد اسان ڏسنداسين ٻڌزم آيو. اسان ان جي به چڱاين کي پنهنجو پاڻ ۾ اپنايوسين، ان جون چڱايون به کڻيوسين، اڄ به ان جو اسٽوپاس اسان وٽ اتي آهي. ان کان بعد اسلام آيو ته ان جون چڱايون به ته ڏسنداسين ته قرآن شريف جيڪو ان جو پوتر گرنٿ آهي ته ان جو دنيا ۾ پهريون ترجمو سنڌي ۾ ٿيو. جيڪو قرآن شريف. اهو لڳ ڀڳ گهڻا سال، گهڻا هزار سال اڳ ٿيو؟ 900 هزار سال ته ان کي پڪا ٿيا هوندا، ڇاڪاڻ ته شروع ۾ آيا. ان کان بعد گرو گرنٿ صاحب آيو ۽ گرو گرنٿ صاحب جو به پهريون ترجمو سنڌي ۾ ٿيو. ان کان بعد 36 يا 37 ۾ پٽيالا جي مهاراجا ڪرايو، پر جيڪو ان جو پهريون ترجمو آهي اهو سنڌي ۾ ٿيو. تنهن جي ڪري اسان هر چڱي چيز کي اهو اپنايو آهي، هر چڱي چيز کي کنيو آهي، هر چڱي چيز کي پنهنجو پاڻ ۾ آندو آهي. انهي ڪري اسان جي سنڌي ڪميونٽي جيڪا آهي اها هڪڙي امير ترين ڪميونٽي آهي. اها قوم آهي جنهن سڀني کي پاڻ ۾ سمايو آهي. اسان ڏسنداسين هزارن سالن جي هسٽري سنڌ جي ته انهي ۾ سنڌين تقريبن ڪڏهن حملو نه ڪيو آهي. انهن پنهنجو پاڻ ۾ اپنايو آهي ته پيار سان اپنايو آهي. پر سنڌ تي هزارن سالن کان حملا ٿيندا رهيا آهن. انهن تي حڪومتون ٿينديون رهيون ني، انهن سان زيادتيون ٿينديون رهيون ني. پر انهي سڀني جي باوجود اسان جي سنڌين، اسان جي سرزمين جي رهندڙن، انهن سڀاڳن ايترو ڪجهه ڪيو جو جيڪي حملا آور آيا يا ڌاريا آيا انهن سڀني کي سنڌي بڻائي ڇڏيو. اڄ اسان وٽ ترخان به سنڌي ني، پٺاڻ به سنڌي ني، سيد به سنڌي ني. جيڪي آهن، جيڪي ذاتون آهن سنڌ ۾ تقريبن تقريبن جيڪي آهن جيڪي ٻاهريان آيا اهي سڀ سنڌي ني. اڄ ڪوئي به اسان جو ڌاريو ڪونهي. هندو هجن، مسلمان هجن، ڪي مارواڙ کان آيا، ڪي ڪاٺياواڙ کان آيا، ڪي دور دور کان آيا. اڄ به اهي مارواڙي ني، اڄ به اهي ڪاٺياواڙي ني، ڪوئي ڪجهه آهي پر سڀ سنڌي ني. انهي ڪري اسان کي ٻين کي پنهنجو پاڻ ۾ سمائڻ ايندو آهي، پنهنجو پاڻ ۾ اپنائڻ ايندو آهي. انهي ڪري اسان هر ڌرم، هر ڪاسٽ، هر ماڻهو، هر سوچ، هر انداز کي پنهنجو پاڻ جهڙو ڪري ڇڏيو آهي. انهي ڪري اسان وٽ اها نفرت اها رهي ناهي، ڇاڪاڻ ته اسان سڀ انهي ايشورتا، انهي مالڪ، انهي هيڪڙائي، انهي انسانيت سان واسطو رکندا آهيون. جنهن کي پوء ڪهڙو به نالو ڏيون، ڪڏهن سنت ڏيون، ڪڏهن درويش ڏيون، ڪڏهن صوفي ازم ڏيون. انهي ڪري اسان وٽ اهو هڪڙو نفرت جي ڄار اسان سنڌين ۾ رهي ئي ناهي. انهي ڪري تقريبن سنڌ جيڪا ئي آهي اها معنيٰ هڪڙي پيار ۽ محبت جي سرزمين آهي ۽ اتي رهندڙ تقريبن تقريبن جيڪي به اسان پيار وارا آهيون. انهي ڪري اسان جي ڪنهن سان دشمني آهي ئي نه پر پيار جو رشتو اسان جو سڀني سان آهي، محبت جو رشتو سڀني سان آهي. انهي ڪري سنڌ جي روحانيت اها جتي به ڏسنداسين جيڪي سنت مهاتمائون هر جڳهه تي ٿيا آهن، سائين سترام داس صاحب هجي، ڀڳت صاحب هجي، اهي سنڌ جي سڃاڻ آهن، شاهه لطيف هجي، سچل هجي، پر حقيقت ۾ سڀني درويشن، فقيرن، سنتن جيڪي به ٿيا آهن ته انهن جو گهرو تعلق رهيو آهي. اسان جي جيڪا سنڌ جي سڃاڻ آهي اهو ٻن نالن سان هوندي آهي، هڪ شاهه لطيف، ٻيو سنت ڪنوررام. اهي ٻه نالا اهڙا ني، شاهه لطيف ۽ سنت ڪنوررام، جنهن کي ڪوئي ڪنهن جو به مڃيندڙ هجي، ڪنهن به ڌرم جو هجي، ڪنهن به ڪاسٽ جو هجي، ليڪن انهن ٻن نالن جو آدر ضرور ڪندو آهي. شايد ان کي ئي صوفيزم چئبو آهي. صوفيزم ان ڪري شاهه لطيف به ڪوئي به هندو هجي يا مسلمان هجي، اهو شاهه لطيف جو قدر ڪندو آهي. ڪوئي هندو هجي يا مسلمان هجي، سنت ڪنوررام جو قدر ڪندو آهي. انهي سان ڌرم جو، مانيتا جو، سوچ جو، انداز جو، ويچار جو انهن ٻنهي نالن سان ڪنهن قسم جو ڪوئي فرق نه رهيو آهي. انهي ڪري پنهنجو واسطو انهي آستان سان آهي. انهي ڪري هر ورگ، هر قوم، هر ڪميونٽي سڀني سان جيڪو واسطو آهي، سڀني سان پيار جو سنديش آهي. انهي ڪري منهنجو واسطو جنم انهي آستان سان آهي. انهي ڪري اهو خانداني به آهي، واسطو به آهي، وڏن جي رحمت به آهي، آسيس به آهي. خانداني ڪيئن آهي؟ ايڪچوئلي اسان جا ٻه پهلو رهيا آهن. هڪ آستان جي حوالي سان ۽ ٻيو خانداني بيڪ گرائونڊ. ڇاڪاڻ جيڪو اسان جو پنهنجو ذاتي خانداني بيڪ گرائونڊ آهي اهو زميندار گهراڻي سان آهي. سنڌ جو جيڪو اسان جا وڏا جيڪي هيا ايڪچوئلي چروارن جا جتي بگي صاحب ته انهي وقت اسان جو جيڪو وڏو ڏاڏو هو انهي وقت ان جي جيڪا زمين هئي اها 22,000 جريب هئي. جريب معنيٰ ايڪڙ ۾ 11,000 ايڪڙ انهي وقت اهو تقريبن تعلقي جو ٻيو نمبر وڏي ۾ وڏو زميندار هو جيڪو اسان جو ڏاڏو هو. انهي ڪري ان جو واسطو اتي گهرو رهيو. انهي کان بعد وري جڏهن اسان جو جيڪو پوء وڏي ڏاڏي جي زمين جيڪو اسان جو ڏاڏو ٿيو پوء انهن جا ٻه ڇوڪرا جيڪو سائين سترام داس جون نياڻيون هيون ان ڪري اتي انهن جي شادي ٿي اهي منهنجا نياڻا هيا سائين سترام داس صاحب جا ان ڪري انهن پنهنجي پٽ کي اولاد ڪونه رکي تنهن جي ڪري پوء بگي صاحب کان بعد وري سڄي ڏاڏي وارن اهو جيڪو آهي ته شيوا انهن کي هئي ته ان ڪري زمينداري ۽ فقيري ٻئي گهراڻا جيڪي ني اهي اسان جي پيلٽ ۾ آهن ائين کڻي چئون ان ڪري اسان جو انداز هلڻ اهو ٻنهي کي گڏ کڻي ڪري هلندو آهي هڪ ڏانهن هلندو آهي تقريبن ان جي ڪري اهي ٻئي چيزون جيڪي ني. هاڻي توهان ٻڌايو ته اسان جو پهريون ته ويد سنڌ جي ڪناري تي ٿيا ۽ اسان جا ترجمو قرآن شريف جو به سنڌيء ۾ ٿيو ۽ گرو گرنٿ صاحب جو به سنڌيء ۾ ٿيو معنيٰ اسان جي سنڌي اوائلي ٻولي آهي. سنڌي ٻولي جيڪا آهي ايڪچوئلي اسان ته ننڍا هوندا هئاسين اسان کي چيو ويندو هو ته اسان جي سنڌ جيڪا ڌرتي آهي ان کي ائين چيو ويندو آهي ته اها جڏهن قدرت ايشور سنسار پيدا ڪيو ته ان اڳ ۾ سنڌ پيدا ڪئي 40 سال اڳ ۾ سنسار کان پهرين سنڌ پيدا ٿي 40 سال اسان کي اهو سيکاريو ويندو آهي ڀئي سنسار کان اڳ ۾ جيئن ڪي اسان بلڊنگ ٺاهيندا آهيون بلڊنگ کان اڳ هڪڙو ماڊل ٺاهيندا آهيون نيو ماڊل ماڊل ٺاهيندا آهيون جي ڀئي هاڻي اهڙي بلڊنگ بيهندي ته سنڌ قدرت هڪڙو ماڊل ٺاهيو. انهي ڪري اسان دنيا جي ڪنهن به ڪوني ۾ وينداسين، ڪنهن به ملڪ ۾ وينداسين، اسان کي ڪجهه چيزون ملنديون. ڪٿي سمنڊ ملندو، ڪاٿي پهاڙ ملندا، ڪٿي هريالي ملندي، ڪٿي بنجر ملندو، ڪٿي ڪلر ملندو، ڪٿي مٺو پاڻي ملندو، ڪٿي کارو پاڻي ملندو، ڪٿي ندي ملندي. ڪٿي هريا ڀريا جنگل ملندا، ڪٿي هريا ڀريا جبل ملندا، ڪٿي ڀڳا ٺوڙا جبل ملندا جتي ڪجهه به نه هوندو. ڪٿي به وينداسين اسان کي هڪ ٻه چيزون ڪجهه ملنديون. پر سنڌ هڪڙو واحد علائقو آ جتي اسان کي هر چيز ملندي. سمنڊ به آهي، ديبل، ڪراچي، پوري سمنڊ جي ساحلي پٽي آ پوري جيڪا به آهي. هريالي به اسان جو علائقو ايترو سرسبز آ جتي اسان رهندا آهيون ته اسان کي چيو ويندو آهي ته اسان چوندا آهيون ڀئي جيڪڏهن اها ڌرتي آهي جتي نوچ پوکو ته اهي به ٿي ايندا آهن ائين کڻي چئجي ڀئي مثال طور ايتري هري ڀري آهي معنيٰ ان جي لاء هڪڙو وري اچون ٿورو ئي اڳتي درٻار سائيڊ تي ته اهڙو ڪلا راجا ٿي تيلو ئي نوگي وري اڳتي دادو سائيڊ تي وڃون ته ڀڳا ٿوڙا جبل آهن. وري ان جي ڀر ۾ ڏسون اسان جي گورک هل آ جتي پوري هريالي آ. اچون ٿرپارڪر ڏي صحرائي ٿر دنيا جو وري ٻيو نمبر ٽيون نمبر صحرائي ٿر ايندو آ. اچون ندي سنڌو ندي آ. پاڻي سسٽم اسان جو ايترو آ جو برسات 10 سال ڪونهي پوندي پرواهه ڪونهي هوندي. پاڻي اسان جو مٺو به آهي ته کارو به آهي. يعني اها ڪا چيز ڪونهي جيڪا سنڌ ۾ نه هجي. انهي ڪري ائين چئي سگهبو آهي جيڪڏهن سنڌ ۾ ڪا چيز آهي ته اها دنيا ۾ آهي. جيڪڏهن سنڌ ۾ ناهي ته دنيا ۾ ناهي. انهي ڪري سنڌ هڪڙو اسان جو ماڊل آهي. انهي ڪري اسان جيڪي به آهيون قدرت انهي ماڊل کي ايترو ته بڻايو آهي. انسان جي نيچر نيچر سان هوندي آهي. جنهن نيچر ۾ رهندو اها ان جي نيچر بڻبي آهي. اهو ان جو انداز جاگرافيڪلي ڳالهائڻ جو انداز سڀ ڪجهه ايڪچولي اسان ان کي ڌرم جو ڪوئي نالو ڏيون حقيقت ۾ جاگرافيڪلي هوندي آهي کولي ڪري ڳالهايون ته انهي ڪري اسان سنڌي جيڪي آهيون هر 10 ڪلوميٽر کان بعد يا 12 ڪلوميٽر کان بعد اسان جو لهجو بدلجي ويندو آهي. بلڪل ڀاشا ۾ چينج اچي ويندي آهي پاڻ پاڻ ئي. اسان سڀ کي ڳالهائي سمجهي وينداسين ڀئي ساکرو آ، روهڙي جو آ، گهوٽڪي جو آ، دادو جو آ، لاڙڪاڻي جو آ، ڪراچي جو آ، ميرپورخاص جو آ، پري کي شڪارپوري آ، پري کي ڳالهائڻ جي انداز ۾ سمجهي وينداسين ته ڪاٿو جو آ. وري اسان جون نه صرف انداز الڳ آهن، ريتون، رسمون، طور طريقا اهي به سڀ الڳ آهن. ڀئي ائين به نه اسان جون ريتون رسمون ساڳيون هجن، هڪ جڳهه تي هڪ هونديون ته ٻيون جڳهه تي ٻيون هونديون. انهي ڪري هر 10 12 ڪلوميٽرن کان بعد اسان جي نيچر بدلجي ويندي آهي. انهي ڪري اسان جنهن نيچر ۾ رهندا آهيون، حقيقت ۾ سنڌ ۾ جتي رهندا آهيون ته حقيقت ۾ اسان سنڌ ۾ نه رهندا آهيون پر پوري دنيا ۾ رهندا آهيون. شايد اهو ئي ڪارڻ آهي جو سنڌي جتي آهن هر کشيتر ۾ اڳيان آهن، انهن جي سوچ ايتري وشال ۽. نه اسان وٽ پورو سنسار آهي، اسان جتي به وڃون ٿا اتي به هڪڙو ٽڪڙو آهي، ليڪن اسان ته پوري سنسار کي کڻي ڪري گڏ گهمون ٿا نه. انهي ڪري اسان جتي وڃون ٿا اتي اوڙا ٿا ٿي وڃون، اوڙا ڇا ٿيون ٿين، حقيقت ۾ ته انهن کي اسان کي اپنائيندي ڪو دير ته آهي نه، پر جتي وينداسين اتي اوڙا ٿي وينداسين. توهان چيو ته جتي اسان وڃون ٿا اسان انهن کي اپنايون ٿا. اسان سان ورهاڱي کان پوء جڏهن اسان هندو سنڌين سنڌ ڇڏي ته جتي جتي وسياسين پنهنجي سرل ۽ تهذيبي سڀاء جي ڪارڻ اتان جي رنگ ۾ رنگجي وياسين ته اتان جي ڀاشا تهذيب اسان اپنائي آ جنهن جو ڪي سنڌي ڀاشا جي مٿان ٿورو اثر اڄ جي تاريخ ۾ ڏسڻ ٿو اچي ته سنڌي ڀاشا جي آئيندي جي باري ۾ توهان ڪيترا آشاوادي آهيو؟ ايڪچولي ڪنهن به ڪميونٽي کي ختم نه ڪري سگهبو آهي. جيڪڏهن ان کي ختم ڪرڻو هجي ته پوء ان جي ٻولي کي ختم ڪيو ويندو آهي. معنيٰ ڪميونٽي کي ختم ڪرڻو آهي ته ان جي ٻوليء کي ختم ڪرڻ. ٻولي کي ختم ڪري ڇڏيو اها ختم ٿي ويندي. ڪميونٽي ختم. جيئن هاڻي پاڻ چيوسي ته جاگرافيڪلي سنڌ جيڪا آهي اها پوري سنسار کي ڪور ڪري ٿي. اهو هڪڙو ماڊل آهي. اسان انهي ماڊل جي پيداوار آهيون سنڌي جيڪي به آهي. بلڪل. انهي ڪري اسان جنهن علائقي ۾ رهون ٿا اتي اسان پوري سنسار کي ڪور ڪرون ٿا. انهي ڪري اسان جي جيڪا ٻولي آهي سنڌي ٻولي اها دنيا جي امير ترين ٻولين منجهان آهي. امير ترين جيڪي ٻوليون آهن ان ڪري اسان جي سنڌي کي سنسڪرت جي ڀيڻ چيو ويندو آهي. بلڪل. اهي ٻئي چيو ويندي سنسڪرت جي ڀيڻ آهي. ته اسان جي جيڪا ٻولي آهي اها اڪيلي ٻولي آهي جنهن ۾ 52 اکر آهن. باقي دنيا جون جيتري ئي ٻوليون آهن ڪنهن ۾ ڇويهني ڪنهن ۾ ٻاويهني وڌ وڌ ڪنهن کي 32 ۽ 36 تائين ايندي. 36 کان مٿي تقريبن گهٽ آهن. اسان جي ٻولي ۾ 52 اکر. انهي ڪري اسان هر پوري سنسار کي ڪور ڪندا آهيون. انهي ڪري ٻيون جيڪي به ڪميونٽيز آهن انهن جي جيڪا زبان آهي جيڪو ڳالهائيندا آهن ڪنهن جي ساڄي کان ان جي زبان کاٻي هلندي آهي، ڪنهن جي هيٺ کان مٿي هوندي آهي، ڪنهن کي آڙي کان ترڇي هلندي آهي، ڪنهن جي ڪيئن ڦرندي آهي. ليڪن اسان جي سنڌي ڪميونٽي اڪيلي زبان آهي جڏهن اسان ڳالهائيندا آهيون ته اسان جي زبان گول گهمندي آهي. يعني اسان پوري ورلڊ کي ڪور ٿا ڪيون. جيئن ورلڊ جو گولو آهي اسان جي زبان گول گهمندي آهي. انهي ڪري ڪنهن به انگريز کان وڌيڪ اسان انگريزي بهتر ڳالهائي سگهون ٿا. ڪنهن به فرينچ کان وڌيڪ اسان بهتر فرينچ ڳالهائي سگهون ٿا. ڪنهن به دنيا جي ٻولي جو جيڪو انهن جو جيڪو پنهنجو آهي انهن کان اسان وڌيڪ سنڌي بهتر ڳالهائي سگهون ٿا ڇاڪاڻ ته اسان پوري ورلڊ کي ڪور ٿا ڪرون. تنهن جي ڪري اسان اهو چئي سگهندا آهيون ته جيڪڏهن اسان سنڌي ڳالهائيندڙ هونداسين اسان دنيا جون سڀ ٻوليون ڳالهائي سگهون ٿا. جيڪڏهن اسان کان سنڌي وئي ته اسان هڪڙا محدود ٿي وينداسين. لميٽيڊ ٿي وينداسين. انهي ڪري اسان جي ٻولي اسان جي ٻارن کي پنهنجو پاڻ ۾ اها اچڻ ئي کپي. اسان جي اها ڪوشش هجڻ کپي. پر اسان سان اها چيز ٿي ڇاڪاڻ ته سنڌ کي ڇڏي جن سنڌين ڇڏيو. هن کي تقريبن 70 سال ٿيا آهن، نيئر ابائوٽ 70 سال ٿيا آهن. 70 71 سالن ۾ ايڪچوئلي تان ڏسو ته هر 20 ۽ 25 سالن کان بعد جنريشن چينج ٿيندي آهي. معنيٰ اسان جي تقريبن ٽين جنريشن پوري ٿيڻ ۾ آهي، شروع ٿيڻ ۾ نه پر پوري ٿيڻ ۾ ٽين جنريشن. ۽ اسان جي قوم جيڪا به هوندي آهي اها ته عام طور اسان هڪڙيون ست پيڙهيون ڳڻيندا، ست پيڙهائي تو سي ٿيا يا ستن پيڙهين کان يا ڪجهه، عام طور اسان ست جنريشنس کي اهميت ڏيندا آهيون. ستن جو مقصد اهو هوندو آهي ته ست جنريشن تائين اهو فلو ڪنهن جو به هلندو آهي، جينس هلندا آهن. ستن کان بعد اهي ڪمزور ٿيڻ شروع ٿيندا آهن. ڏهن تائين معنيٰ تقريبن تقريبن اهي هلندا آهن، ان کان بعد ڪميونٽي هيڏي هوڏي ٿي ويندي آهي. ان کان پوء؟ تقريبن ڪميونٽي ختم ٿي ويندي آهي. اڇا مطلب جيڪڏهن پنهنجي ان سان ايريا سان واسطو نه رکي. جي. ته انهي ڪري اسان جا جيڪي وڏا هيا پر جيڪي اسان جا اڄ ٻار آهن جيڪڏهن انهن جي سوچ ۽ انداز کي ڏسنداسين ته اسان جيڪا وڏن جي ايتري گهري سوچ هئي اها اسان جي ٻارن جي اڄ اها ڪونه ٿي رهي. بلڪل صحيح آ. اسان جا وڏا جيڪي هيا اهو معنيٰ ايترو ته سياڻا هوندا جو هڪ لفظ دورانديش هيا جي اسان جي ٻارن کي ته جيڪڏهن اڄ جي دور ۾ اسان جو جيڪو ائين هو ٻڌائي ڪري ڇڙو چئي ويندا اسان جي ٻارن کي ڪلڪيوليٽر نه هجي شايد ڪجهه انگ به نه ڪلڪيوليٽ ڪندا ها برابر پلس مائنس ئي نه ڪري سگهندا آهن اها حالت بلڪل بلڪل صحيح آ. معنيٰ حقيقت ۾ اسان سڀ ڊپينڊنٽ ٿي ويا آهيون. جي ٽيڪنالاجي جيترو فائدي واري آ. اسان جي جيتري سوچ اوچي حقيقت ۾ اها ڪم ٿيڻ شروع ٿي وئي آ. انهي ڪري ڇاڪاڻ ته اسان ان ڌرتي سان ايترو واسطو ڪونه ٿا رکون. تنهن جي ڪري مان چوندم اسان جي ڌرتي جيڪا آهي اهو سنت سترام نام ڀڳت صاحب جو جيڪو به آهي آستان اڳي پوري ڪميونٽي جا مان ته سڀني کي دعوت ڏيان ٿو اچو اتي هڪ دفعو ڇڙو ٻاهر ٿي وڃن صرف ٻاهر اسان چوندو گهمي به وڃن ٿي به وڃن اسان جي ڌرتي تان جيڪا اسان جي اوريجنل آهي ايترو فرق پوندو آهي حقيقت ۾ انهي آب هوا انهي ماحول انهي موسم ۾ اچڻ سان وري اسان ۾ ري جنريشن ايندي آهي اها وري اسان جي سوچ بهتر انهي آب هوا انهي ماحول ۾ رهي ڪري وري اوڙي ٿي ويندي آهي. تنهن جي ڪري اسان انهي ڌرتي سان، انهي ٻولي سان جيڪڏهن واسطو رکنداسين ته اسان به گهرا هونداسين ۽ ٻولي جو اثر ايترو اسان جي ٻولي ايتري ته امير ترين ٻولي آهي، انهي ڪري اسان سنڌي جيڪو ترقي جو جيڪو ڪارڻ آهي جيڪو اسان پنهنجو پاڻ کي ڪجهه سمجهندا آهيون ته شايد اسان ايڏي وڏي ترقي ڪئي آهي يا ڪجهه به ڪئي آهي جتي ويا آهيون اسان ڪجهه ڪيو آهي. حقيقت ۾ ان جو جيڪو آهي ته اسان کي انهي ڌرتي جو انهي ٻولي جو گهرو پرڀاء آهي. انهي جو احسان آ حقيقت ۾ ته اسان کي جيڪي دعائون آسيسائون جيڪي به مليون ني ته اسان اهي کڻي ڪري نڪتا آهيون ان جي ڪري حقيقت ۾ ان جو انهي ڪري اسان ان کي کڻي ڪري هلنداسين ساڻ ڪري هلنداسين ته اسان جي ترقي تيزي سان هلندي رهندي جيڪڏهن نه کڻي هلياسين اسان ٻارن کي اهي نه ڪري پهچائي سگهياسين ته حقيقت ۾ ان جي ڪمي رهجي ويندي ۽ جيڪو اسان جي ٻارن منجهه جيڪو ان چيز جو اڀاء رهيو. اڀاء جو ڪارڻ اهو رهيو ايڪچولي ته حقيقت ۾ اسان کي هڪڙو سائيڪالاجيڪلي ذهن ۾ ڏنو ويو ڀئي جيڪڏهن توهان انگريزي پڙهيل هو ته توهان جهڙو ڪوئي آهي به ڪونه، اها فرسٽ ڪلاس آهي ۽ سيڪنڊ نمبر تي پوء هندي اردو کي ڪوئي به نالو ڏيون کڻي جيڪا اسان جي لينگويج هوندي آهي نيشنل لينگويج اسان جي ڪائي به هجي ڪٿي به رهون جنهن علائقي ۾ رهون ٿا ان کي به سيڪنڊ ڪلاس ڪيو ويو سائيڪالاجيڪلي اسان کي سنڌي ٻولي کي حقيقت ۾ ٿرڊ ڪلاس ڪيو ويو ڀئي ٿرڊ ڪلاس ٻولي آهي ڪنهن ڪم جي ڪونهي ڇا فائدو پوندو ڪهڙو ٿيندو ڇا ٿيندو وينداسين ڪهڙو بينيفٽ ملندو ۽ جڏهن ڪنهن کي ٿرڊ ڪلاس چيو ويندو آهي ته عام طور سان ٿرڊ ڪلاس ڪنهن کي چوندا آهن اڃا ڪجهه خراب آهي ائين کڻي چئجي ٿرڊ ڪلاس ان کي چيو ويندو آهي. تنهن جي ڪري سائيڪالاجيڪلي اسان جي ٻولي کي ٿرڊ ڪلاس سڏيو ويو. اها ايڪچولي اسان سان هڪڙي سازش ڪئي وئي. اسان سان هڪڙي وڏي وڏي سازش ٿي ته اسان سنڌي نه ڳالهائيسي ته معنيٰ اسان جا ٻار جيڪي اڳتي ٻين ٻولين تائين محدود ٿي ويندا ان کي پتو ئي نه هوندو اسان ڪجهه آهيون. پر جيڪڏهن سنڌي انهن کي آئي ته دنيا جون سڀ ٻوليون اينديون. جنهن ڏينهن سنڌي ڀلجي وئي ان ڏينهن پاڻ لميٽيڊ ٿي ويندا. مطلب ٻوليء سان گڏوگڏ اسان کي لپي به اچڻ کپي جو ان لپيء ۾ 12 52 اڪشر آهن ته ان جو لپيء جو به هڪ مهتو آهي. مين مين ان جو مهتو آهي بلڪل جيڪڏهن اسان کي لپي نه آئي ته پوء ٻي لپي ۾ اهي لفظ ڪونهي. ٻين لپين ۾ جي ڏ آهي. ڪنهن کي توهان چئو ته ٻيو ڪو ڏيڏر ٿوري چئي سگهندو. بلڪل جي جي. ڄ آهي، ڪوئي ڄاڃي ٿوري چئي سگهندو. جي. اهڙي نموني اسان وٽ جيڪي اکر آهن يا لپي آهي اها معنيٰ اهڙي چيز آهي جيڪا معنيٰ اسان کي اوچو ڪري ٿي ۽ اسان کي ان کي سنڀالي ڪري اها معنيٰ هڪڙو اسان جو اهڙو ذخيرو آهي اهڙو خزانو آهي. جيڪڏهن ان کي بڻائي رکياسين ته اسان امير ترين هونداسين. امير ماڻهو جو مقصد اهو آهي خزانو هوندو ته امير هوندو، خزانو ئي نه هوندو ته ڇا ٿيندو؟ ان ڪري اسان جي ٻولي، اسان جي سنسڪرتي، اسان جي تهذيب، اسان جي تمدن، اسان جو سڀاء اها ايڪچوئلي هاء ڪلاس جو آهي. اهو هڪڙو امير ترين آهي. ان ڪري ان کي بڻائي ڪري رکنداسين ته اسان ان اوچائي کي ڇهنداسين، نه بڻائي رکنداسين ته پوء پوئتي ٿي وينداسين. سائين هاڻي الڳ الڳ جڳهين تي سنڌي پاڻ ۾ گڏجي ڪري ان مسئلي تي ڳالهائڻ جي لاء سميلن ڪن ٿا ته سنڌيء کي اڃا ڪيئن وڌايون، سنڌيء جو واڌارو ڪيئن ڪيون، انهن جي سڏ تي توهان پنهنجي پريزنس اتي توهان ڏيکاريو ٿا، ان جي پٺيان ڇا ڪارڻ ٿي ٿو سگهي؟ جڏهن مان پهريون دفعو ويم سميلن ۾ ته انهي وقت جيڪي گهڻا ڳالهائڻ وارا ها، ڇاڪاڻ ته اهو انٽرنيشنل سميلن هو. جي انٽرنيشنل هو ها. تو مان ائين چوان هندي ته مان پهريون ئي چيو ٽئين ڪلاس تائين ڳڙي ويندي آهي پر گهڻا اهي آهي جيڪي سنڌي به ڪونه هندي به نه پئي ڳالهائي سگهيا. سڀ انگلش سڀ انگلش ۾ هيو سنڌي سميلن پر هيا سڀ انگريز. اري واه. ائين نه چئي سگهندا ڪجهه ماڻهو ڇڏي ڪري. پر هاڻي اها چينج جيڪا آهي اها سنڌي ڪافي معنيٰ سڀ جيڪي ڳالهائيندا به آهن وهيندا به آهن انداز به اپنائيندا آهن ان ڪري ڏسو نه جيڪو سميلن آهي اهو سال ۾ ڪڏهن ٻه ڏينهن آهي ڪڏهن چار ڏينهن آهي ڪڏهن ٽي ڏينهن آهي ۽ اهو به ورلڊ جي ڪنهن به ڪوني ۾ آهي ڪڏهن ڪٿي آهي ڪڏهن ڪٿي آهي ساڳو ناهي. ۽ جنهن علائقي ۾ ٿيندو سڌي سڌي ڳالهه انهي علائقي جا ئي گهڻا ماڻهو ان ۾ شامل ٿيندا. جي بلڪل. سڀ ماڻهو هر جڳهه تي ته نه پهچندا. جي. پر ان جي باوجود به هڪڙي ڏاڍي بهتر ڪوشش آ. هڪڙي چڱي ڪاوش آ. جي. پنهنجي طرفان ته ڪوشش ۽ ڪاوش ئي ڪري سگهبي آ اهو چئي سگهبو آ. سنڌيت جي واڌاري جي لاء. ڪجهه ضروري ڪري سگهبي آ. انهي حوالي سان ليڪن ان جو نتيجو جيڪو آ اهو ڪافي معنيٰ هڪڙو بهتر آ جنهن کي اسان هڪڙو چئي سگهون ٿا ته. پوء به هڪڙو ڪميونٽي جي لاء، پنهنجي قوم جي لاء ڳالهيون به ٿين ٿيون، انهن جي سجاڳي به ٿئي ٿي، ان جي بهتري لاء سوچيو به وڃي ٿو ۽ جتي سوچيو ويندو اتي ڪجهه ڪيو به وڃي ٿو. ان جي ڪري ان جو لاڀ ته بهتر ٿيندو ئي ٿيندو. سائين اسان جي ان چينل جو اهو ئي مقصد آ ته جيڪي سميلن ٿوري انداز تائين آهن اهڙن اديبن جا اهڙن تعليمدانن جا اهڙن سياڻن جا ڏاهن جا انٽرويوز اسان ڪور ڪيون انهن جا خيال عام ماڻهن تائين پهچايون ڇو ته سڀ ته سميلن ۾ نٿا اچي سگهن ته بس اهو ئي اسان جو آهي ته جيئن سنڌيت جو اڃا واڌارو ٿئي. تان سنڌيت جي واڌاري جي لاء هاڻي اسان کي تان هسٽري ٻڌائي سنڌين جي ۽ سنڌين جي لاء اڃا تان نوجوانن کي ڇا صلاح ڏيڻ چاهيندؤ ته جيئن ان ڀاشا ۾ اڃا جيئن اها ٿرڊ ڪلاس جيڪا لائيف ۾ بڻجي وئي آهي فرسٽ ڪلاس تائين اچي جنهن ۾ اسان هر سنڌي محنت ڪرڻ جي لاء اڄ جاڳرتا آئي آهي جاڳرڪتا آئي آهي اڄ ۽ ان جي ڪري اسان هليون ته ان جي لاء تان ڇا صلاح ڏيندا سائين. اهي اسان جا سنڌي جيڪي به آهن انهن کي اسان قصوروار نٿا چئي سگهون ڇاڪاڻ ته جڏهن اهي اتي آيا ته انهن جي حالت ڇا هئي ڪنهن کان ڳجهي نه آهي ڪنهن کي کاڌو به پورو ڪونه هو رهڻ جو پتو ڪونه هو هڪڙا بنجارا هيا ائين کڻي چئون جنهن کي پتو ئي نه هو ته اسان جي زندگي ڇا آهي ڪٿي وڃڻو آهي ڇا ڪرڻو آهي شرنارٿي به هڪڙا سهڻا لفظ چئي سگهندا آهيون حقيقت ۾ ڪنهن جي شرن ۾ وڃي ڇا ڪرن اهو ئي پتو نه هو ڪهڙي ڪئمپ ۾ ويندا ڪاڏي موڪليا ويندا ڪٿي ڇا ٿيندو انهن کي ڪوئي پتو ئي نه هو ڀئي ان هڪڙي ٽرين ڀري ڪري ڪاٿي لاهي ڇڏيندا ڪوئي پتو ڪونهي ٻئي جي رحم ڪرم تي. ۽ جتان آيا اتي جا هو ناميارا هيا، پئسي وارا هيا، زمينون جائدادون سڀ ڇڏي ڪري ها امير ڪلاس سنڌي اهي سڀ پنهنجو سڀ ڇڏي هتي. سڀ ڇڏي ڪري بلڪل ٽن ڪپڙن ۾ نڪتا. جيڪي به هيا اهڙي حالت ۾ آيا ته انهي ۾ اهي ويچارا ڇا پيا ڪري سگهن. انهن کي پنهنجو پاڻ کي بچائڻ، پنهنجو پيٽ پالڻ به ايترو ڏکيو ٿي ويو. اهي ٻئي کي ڇا چئي سگهندا. انهي ڪري. انهن حقيقت ۾ جيڪو انهن تي مالڪ جي رحمت ٿي، چڱائي هئي، جيڪا سنڌين ۾ شروع کان شيوا ڀاو ستڪرم هڪڙو اسان جي رڳ رڳ ۾ پيل آهي سنڌين جي ۾ ته ايڪچولي اهو ڪم آيو. جي. اهي آسيسون درويشن جون فقيرن جون اسان جي ڪم آيون، تن وري پنهنجو پاڻ کي اسان کي ايترو اڳتي کنيو. جي. پنهنجي محنت ان جي آسيس ٻنهي ملي ڪري ڪم ڪمال ڪري ڏيکاريو حقيقت ۾. ته اهو جيترو اسان ايترو اڳتي آياسين ته ان وقت انهن ويچارن کي هئي ئي ڇڙو پيٽ جي پر هاڻي جيئن سنڌي سڪشم ٿيڻ شروع ٿيا آهن انهن وري پنهنجو پاڻ کي سنڀالڻ شروع ڪيو آهي پنهنجو پاڻ کي اڳتي آڻڻ شروع ڪيو آهي پر اصل چيز آهي ته اسان جا جيڪي نوجوان آهن اسان انهن ۾ ٿورو جاڳرتا آڻون ته جيئن اهي نوجوان جيڪي اڄ جا آهن اهي به گهڻي قدر سنڌي ڳالهائي سگهن ٿا هروڀرو ائين ناهي ته پر اسان جي ٻارن ۾ اها هڪڙي سمجهه هئڻ کپي ته اسان سنڌي ڇو ڳالهايون يا ڇو ٿيون ڇو ڳالهايون اسان کي اهو پتو هجي ته اسان انهي ڪري ڳالهايون جي اسان سنڌي ڳالهائي سگهون ٿا ته پوري دنيا کي ڪور ڪري سگهون ٿا نه ڳالهائي سگهيا ته اسان گهٽجي وينداسين. ها جيڪڏهن سنڌي اسان آهيون ته اسان هڪڙي مادل سان واسطو رکندا آهيون پوري دنيا سان واسطو رکندا آهيون جنهن ڏينهن اسان پنهنجو پاڻ کي وڃائي ڇڏيوسين هڪڙي ڪوني وارا بڻجي وينداسين ان ڪري اسان پنهنجو پاڻ کي اوترو جيتري قدرت اسان تي رحمت ڪئي آهي پوري دنيا جو اسان کي گولو ڏئي ڇڏيو آهي ته اسان پنهنجو پاڻ تي پورو ٿو تاريون. ڌرم جي وياکاڻ ڪيئن ٿي ڪري سگهجي؟ ڌرم جي جيڪا لفظي معنيٰ آهي ان کي ٻيو ڪجهه به چئون حقيقت ۾ ڌرم جو مقصد آهي نيچر نيچر ڌرم جو جيڪو صحيح لفظ آهي ڇاڪاڻ ته اسان ڌرم سان واسطو رکندا آهيون رليجن سان نه اسان جو ڌرم رليجن نه آهي. ڌرم ۽ رليجن ۾ فرق؟ فرق اهو اسان هڪڙو عام لفظ استعمال ڪندا آهيون ڀئي باهه جو ڌرم آ ساڙڻ، نانگ جو ڌرم آ ور وڪڙ ڪري گهمڻ، شير جو ڌرم آ بهادري، ڇا اهو ان جو رليجن آ؟ ڌرم جو مقصد آ نيچر حقيقت ۾. تنهن جي ڪري اسان جيڪي هندو آهيون اسان رليجن سان واسطو نه رکندا آهيون اسان ڌرم سان واسطو رکندا آهيون. جام سٺي سمجهاڻي تان ڏني. ٻن سٽن ۾ تان جام سمجهايا ويا. اسان رليجيس نه هون اسان ڌارمڪ هون. پهرين ڳالهه رليجن اهو ٿيندو آهي جنهن جون حدون هجن. رليجن اهو ٿيندو آهي جنهن جا هڪڙا قانون ۽ قاعدا هجن. ڌرم جو قانون ۽ قاعدو نه ٿيندو آهي. اسان دنيا جا جيترا به رليجن آهن انهن جي ڪنهن مانيتا، ڪنهن ڪتاب، ڪنهن اوتار، ڪنهن بڻائيندڙ کي اگر جيڪي ان جا قاعدا قانون آهن انهن کي مڃيو ٿا ته توهان ان رليجن سان واسطو رکو ٿا. اگر اهي نه ٿا مڃو ته توهان رليجن کان خارج هو. جيترا به آهن ليڪن اسان جو جيڪو ڌرم آهي ان ۾ ڪوئي ڪي سنت ڪوئي مهاتما ڪوئي ديو ڪوئي اوتار اهي سڀ سيڪنڊ ڪلاس ۾ ايندا آهن فرسٽ ڪلاس ته پرماتما ايشور آهي ان سان ڪنهن جي ڀيٽ آهي ئي نه پر اسان جي ڌرم ۾ ايشور کي مڃيو پوء به هندو ايشور کي نه مڃيو پوء به هندو. اگر ايشور کي نه ٿا مڃو ته بلڪل ناستڪ هو پوء به توهان کي هندو مڃو ڪوئي ڪڍي نه ٿو سگهي. اگر توهان آستڪ هو پوء به هندو هو. ايڏو وڏو وشال ڌرم آهي اسان جو. پوڄا ڪيو تڏهن به هندو آهيو پوڄا نه ڪيو به توهان هندو آهيو. ڏاڍو سٺو. توهان نه ٿا چئي سگهو ڪجهه به انهن کي. معنيٰ هندو ڌرم هڪ بندش ۾ ڪانهي. مان ان تي چوان ٿو جيڪو بندش ناهي انهي ڪري ڇاڪاڻ ته اسان جو ڌرم آ اسان جو رليجن ناهي اسان جو ڌرم آ ڌرم جو مقصد آ نيچر اسان جو ڌرم آ ڌرم آ اسان جو مانوتا اسان جي انسانيت. ته اسان انسان ڪيئن ٿيون؟ اسان هندو ڌرم جو ڌرم جيڪو آهي اهو انسانيت آهي. انهي ڪري ڪنهن به جڳهه تي اسان وينداسين ان جي پوڄا پاٺ جا اهي طريقا ني، ان جي بندگي جا طريقا ني، ليڪن اسان وٽ ڪوئي طريقو ناهي، اسان جا سڀ طريقا ني. ان ڪري اسان وٽ نوڌا ڀڳتي چئي ويندي آهي. ٺيڪ آهي، نوڌا ڀڳتي جو مقصد ڇا آهي؟ نون قسمن جي ڀڳتي. نون، اچھا نون قسمن جي ڀڳتي نون ڪو لميٽيڊ ٿوري آهي. نون جو مقصد آهي نون ايڪچوئلي سنسارڪ انگ آهي. نو جيڪو آهي اهو سانسارڪ انگ آهي. نو اهڙو انگ آهي جيڪو سدائين نو رهندو آهي. نائين جو اسان ٻيا جيڪي به ملٽي پلائي ڪنداسين سڀني جا بدلبا، هي نو نو رهندا ني. نو انٽو ٽو 18، ايڪ اٺ نو، ٽن سان ملٽي پلائي ڪنداسين 27، ٻه ۽ ست نو، ان کان پوء 54، 36، ٽي ۽ ڇهه نو، وري جيئن 50 تي پهچنداسين وري جيئن موٽنداسين وري 54، ٽي، اٺ، 72، 81، آخر نو جا نو ٽين سان ملٽي پلائي ڪنداسين وري زيرو ۽ نائين نائين، نائين جا نو، صرف نائين جو ئي اهڙو معنيٰ آهي ملٽي پليشن جيڪا اسان کي نو جي نو ئي رکندي آهي ان کي ڦرڻ ناهي ڏيندي. تنهن جي ڪري اسان وٽ جيڪا نودا ڀڳتي آهي، نودا جو ڀڳتي آهي دنيا جي ڪنهن به ڪوني ۾ آهي هو ڪجهه به آهي. ڀئي اتو جي جاگرافيڪلي ان جي لينگويج، ان جي ٻولي، ان جو انداز، ان جو رهن سهن ته جنهن ۾ به مالڪ جي بندگي آهي انهي جي آهي نه، ڪنهن جي ڪنداسين؟ ڪهڙو فرق پوندو آهي؟ اصل چيز اها ئي اتي ڊسٽرب ڪندي آهي. عام طور اسان جو ڇا ٿيندو آهي اسان ڏسندا آهيون جڏهن اسان هتي هوندا آهيون اسان مندر ۾ ويندا آهيون. ٻارو هٿ منهن ڌوئينداسين، ڪوشش ته سنان جي ڪنداسين، اگر سنان نه ڪري سگهياسين ته هٿ منهن ضرور ڌوئينداسين، پير ڌوئينداسين، پير ڌوئيندي ڪري صاف سٿرا ٿي ڪري اندر وينداسين. اسان هتي جوتي پائي ڪري اندر وڃون پوء سمجهو ٿا مندر ۾ ڇا ٿيندو. پر ساڳا پاڻو جڏهن يورپ ۾ هلندا آهيون، تبت ۾ هلندا آهيون ته اتي جوتو ڪاٿي لاهيندا؟ جوتي سوڌا جيڪو ئي ان جا عبادت گهر جيڪي به آهن پوڄا جا آسٿان، اسان جوتي سوڌا هليا ويندا آهيون، اتي جوتو لاهڻ ٿوري آهي. هاڻي فرق اهو آهي، ان جو مقصد آهي اهي غلط آهن يا اسان غلط آهيون. ايڪچولي اسان به صحيح آهيون اهي به صحيح آهن. اسان صحيح انهي ڪري آهيون اسان جنهن علائقي ۾ رهون ٿا اهو گرم علائقو آهي. اتي اگر اسان هٿ منهن ڌوئينداسين، صاف سٿرا ٿينداسين ته اسان کي ٿڌڪار ايندي، اندر ۾ وينداسين، نيم ڌيان ۾ اسان جو من لڳندو، اسان چڱي نموني سڪون سان ويهي سگهون ٿا. اسان جڏهن يورپ ۾ وينداسين يا تبت ۾ وينداسين ٻي جڳهه اتي ايتري ٿڌ آهي جيڪڏهن جوتا ۽ جورابا لهينداسين ته پير ئي فريز ٿي ويندا، هلڻ ڦرڻ کان لاچار ٿي وينداسين. هاڻي اتي اسان کي جوتا پائڻا ني هتي لاهڻا ني. هاڻي مصيبت اتي اها ٿي ويندي آهي. ته جڏهن اسان هتو اتي وڃون ۽ چئون ته اتي اسان کي هٿ منهن ڌوئڻو آهي، سنان ڪرڻو آهي، اهي اتي اچين ۽ جوتا پائي ڪري اچين ته ٻنهي سان ڇا حالت ٿيندي؟ هنن کي گرمي پورو ڪندي، اسان کي ٿڌ پورو ڪندي. جيڪو جنهن علائقي ۾ رهي ٿو، ان جي لاء اهو صحيح هوندو آهي ۽ دنيا ۾ اسان ڏسنداسين جيڪو جهڳڙي جو ڪارڻ به آهي اهو هڪ ايشور، هڪ پرماتما، هڪ الله، هڪ گاڊ تي جهڳڙو آهي ئي نه. صرف مانيتا تي جهڳڙو آهي، رستي تي جهڳڙو آهي. ڀئي هي طريقو صحيح آهي غلط آهي، ته رستي جو جهڳڙو آهي، مالڪ سان جهڳڙو ڪاٿي آهي ڪنهن جو به. انهي کي ته سڀ هڪڙو ئي چوندا آهن، ان تي جهڳڙو ٿوري آهي، رستي جو جهڳڙو آهي، ليڪن هر ڪو چوندو اسان جو رستو صحيح آهي، ايڪچولي اسان کي پتو آهي سڀ رستا صحيح آهن، اسان کي پتو آهي جيڪو ٻولي، لهجو، انداز، رهن سهن اهو هڪڙو جاگرافيڪلي هوندو آهي، اسان کي سمجهڻ کپي، ٿورو براڊ مائنڊيڊ ٿيڻ کپي. سو اسان ان ڌرم سان واسطو رکندا آهيون جيڪو اسان کي انسانيت سيکاريندو آهي. انهي ڪري اسان ڌرم جي نالي تي شايد ڪنهن جو خون نه وهايو هوندوسين. اسان ڌرم جي نالي تي اسان ڪنهن کي هرٽ نه ڪنداسين. اسان ڪنهن جي لاء نه چونداسين ته ٻئي جو ڌرم غلط آهي. اسان کي پتو آهي جيڪو جنهن علائقي ۾ آهي اهو اتو جي حساب سان صحيح آهي. اهو ڪهڙي نه ڪهڙي روپ ۾ نوڌا ڀڳتيء ۾ اچي ئي ٿو وڃي. اسان جو دائرو وشال آ، اسان جي ٻولي وشال آ، ان جي ڪري اهو سمجهڻ ضروري آ. براد مندي ٿي ڪري سوچون ته دنيا ۾ ڪو جهڳڙو آهي ئي نه. ان هڪ ته جهڳڙو ٿوري آ. يعني جيڪو جنهن علائقي ۾ رهي ٿو اهو ته جنهن علائقي ۾ مان رهان ٿو اهو ئي صحيح آ. توهان وارو علائقو غلط آ. علائقو نه هو غلط آ نه هو غلط آ. جيڪو جتي آهي ان جي لاء اهو بهتر آ. ته اهو اسان سڀني کي سمجهڻ جي ضرورت آ ته جنهن جيڪو اسان کي مليو آ اهو اسان جو تمام اوچي سنسڪرتي سڀيتا آهي. اهي جيڪي رشي مني اهي جيڪي ٿيا ني انهن معنيٰ سنسار ۽ سرڳ کي هڪ ڪري رکيو. جي. ان جي پهچ ايتري ته تيز هئي ته اسان اڄ اسان چنڊ تي پهچندا آهيون ته وڏي ڳالهه ڳڻبي آ. پر اسان پراڻي پنهنجي رشين منين کي چيو اهي اڄ به ڇا چوندا آهن ڀئي اڄ به پنهنجا جيڪي ٻار ڇا چوندا آهن چوندا ماما چوندا آهن. جي. ماما جو مقصد ڇا آهي يعني چنڊ اسان جو ننڍڙڪو گهر آهي جنهن مان هتي وڃون يا هتي وڃون معنيٰ ايڏو آسان هيو نه. جي. ماما جو مقصد ڇا آهي ڀئي اسان جو ڄڻ ڪو ننڍڙڪو گهر هو ڀئي هتي رهون يا هتي رهون ڪهڙو فرق پوندو آهي. هو سورج تي ڪو پهچي نه سگهندو آهي ليڪن اسان وٽ ته سورج لوڪ آهي چندر لوڪ آهي تارا ٻنڌل آهي اسان هليا ويندا بي فڪري سان معنيٰ اسان ڪيترو اڳتي هياسين. معنيٰ پاڻ اسان پٺئين ٽائيم ۾ وڌيڪ اڳتي هياسين. اسان جي سوچ، اسان جا ويچار، اسان جا انداز، اسان جا عمل ڪنهن به روپ ۾ وڃو، سوکشم روپ ۾ وڃو يا فزيڪلي وڃو، ليڪن اسان جي پهچ ايتري تيز هئي نه، ان ڪري انهن پوري دنيا ڇا پوري برهمانڊ کي انهن ڏٺو. انهن برهمانڊ کي ڏسي ڪري چيو ته جيڪو تنهنجي اندر آهي منهنجي اندر آهي، انهن سڀ انهن اهو ڪري ڇڏيو، ڪاٿي انهن چيو ٻيو ڪوئي اندر آهي. ان ڪري ئي سنڌي صوفي ليکجندا آهن. بلڪل جي سائين توهان اسان کي ٽائيم ڏنو ۽ توهان جا هيترا سٺا ويچار اسان تائين پهتا مون کي پورو يقين آهي ته جنهن تائين به اهي ويچار پهچندا جتي به جيڪي به منجهيل آهن انهن مان ڪنهن کي نه ڪنهن کي ڪنهن نه ڪنهن ڳالهه ۾ ضرور فائدو ملندو. معنيٰ جنهن جنهن تان پيار ۽ ڪوشش ۽ ڪاوش پوري ڪميونٽي کي پروموٽ ڪرڻ جي لاء ان کي سمجهائڻ جي لاء جيڪي توهان سڀ ڪري رهيا آهيو حقيقت ۾ ان جي لاء ته ڌنيواد پر ان مالڪ در اها ئي ارداس ته مالڪ سڀني کي ايتري سمت ۽ سڀاڳو بڻائي جي توهان جنهن لگن ۽ پيار سان ڪوشش ڪري رهيا آهيو شايد انهي لگن سان اهي سڦل ٿي ڪري هر هڪ جي اندر تي پهچن ۽ اسان جي سنڌي ڪميونٽي يا سنڌي ڀائر ڀينر ٻار ٻڌا جيڪي به آهن انهي منجهان فائدو وٺي ڪري پنهنجو پاڻ کي سدائين اهي امير بڻائي ڪري رکن. ۽ ان جي لاء توهان جيڪي ڪوششون ڪيون ان جي لاء سنت سترام ڌام راڙڪي صاحب سنڌ جي طرفان توهان کي ڌنيواد، آشيرواد، واڌايون ۽ مالڪ در در تائين سدائين هر کيتر ۾ وڌندا ۽ وسندا رهو. سچ سترام. درشڪو! سائين جن جا ويچار ٻڌي ڪري توهان کي ڪيئي نيون ڳالهيون اڄ خبر پيون هونديون ۽ توهان ۾ به ضرور اتساهه ۽ امنگ جاڳيو هوندو ته اچو گڏجي سنڌيت جي راهه تي هڪ قدم وري اڳتي وڌايون، سنڌيت کي پنهنجي اوچاين تائين پهچايون، جيئي اسان جي سنڌيت.